بسم الله الرحمن الرحيم. ابن ناو خدای پر دلوان کار. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. دم حسابدان مروفال سر کار وان نزیک بو و دیگل هندجی کافر اجوه راستیه به آگهت جین و پشت اددانا و هشیار کرنه. ما يأتيهم من ذكر من ربهم محدث إلا استمعوه وهم يلعبون. تشتکش و قرآن نائت خاره و بوان بیت خاندن دا بیروان بینت و بی او اپیاری و ترانه و گهداری و نکن. لاهية قلوبهم وأسروا النجوى الذين ظلموا هل هذا إلا بشر مثلكم أفتأتون السحر وأنتم تبصرون. دلتوان اج قرآن پیروز اد بی آگهن و بخوشی و نحقیت دنیای و ات مجیلن او ات ویناگهن یاد قرآن داهاتی بلکی زوردارت قریشیا السرکارک و شارتی کومبون کو او وی تشتیت ناف خلکی دا بلاف کن یا او پی اجباوری اینانب محمد صلاف لبن بین پاش و برن کو بیجن او جی وکی هوا مروفه و بچتشتا یج هوا جدانینه و او قرآن او پی هاتی سیر بندیه و جا چاهین اد ایننک و دی کفتن آوید کن و هنیت بینن او جی مروفه که وکی هوایا. قال ربي يعلم القول في السماء والأرض وهو السميع العليم. پیغمبری صلاف لبن مسئله بو خدای خو زفراند و گوت خدای من گوتنا العسمانی و عردید زانت و اوی گوتنا هین ود شیرن اد زانت و او گهدیر گوتنت هوایا یه پرزانای بحال هوا و دوی آیت دا گفک بوان هیا. بل قالوا أضغاث أحلام بل افتراه بل هو شاعر فليأتنا بآية كما أرسل الأولون. بلکی کافرا باوری اب قرآن نئینا و جا هندک جوان گوت او هندک خونت تیکلن و چراستی بونینن و هندکا گوت او هندک گوتنت چیکری و درون و او نوحیا و هندکا گوت هندی محمد الشاعره و او پیهاتی شعره و اگروی اجمع بوید ام باوری پیبینین پا دبلا معجزه کا برچاو و که حشترا صالحی و آیتت موسی و عیسی و او تشتت بریوی پیغمبر پیهاتین بو مبینت. ما آمنت قبلهم من قرية أهلكناها أفهم يؤمنون. بری کافرت مکه چه گندک خلکوی داخازا معجزهاش پیغمبر خو کری و داخازا وان بو بجهاتی باوری نه اینایا بلکی وان دروا پیکری و جامعوی تبرین اره و جا کافرت مکه دی باوری اینن اگر او معجزهت وان داخاز کرین بجهاتن نخیر او باوری نه اینن. وما أرسلنا قبلك إلا رجالا نوحي إليهم فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون. و بریتای پیغمبر اجبلی هندک ظلاما اجمروفا ما کس نهنارتیا و ما چو ملیاکت نهنارتینا و جاهین گلی کافرت مکه بسیارا زانایت کتابت بری بکن اگر هین پوی چندت نزانن. وما جعلناهم جسدا لا يأكلون الطعام وما كانوا خالدين.
و او پیغمبرت بریتا مش طبیعت مروفا در نای خستبون كوان بيتبيب خارن و خارن نبت و او اتغصان بون كو هر بمينن و نمرن ثم صدقناهم الوعد فأنجيناهم ومن نشاء وأهلكنا المسرفين. پاشی او سوزا بسر کفتن و رزگاری مدای پیغمبر و دی کفتیت وان مبوان بجه اینا و اویت بکفر زدگاوی کری مته برن. لقد أنزلنا إليكم كتابا فيه ذكركم أفلا تعقلون. ابراستی ما في قرآن بو هوا اینا خاره سرفرازی و سربلندی هوای دنیای و آخرت تیدا هیا اگر هم بیرا خوب بین نفا اروی جاهین تناگه هن کامن بچه هین بسر خلک دی خستینا. وكم قصمنا من قرية كانت ظالمة وأنشأنا بعدها قوما آخرين. و خلکی گلک گندا ات زوردار بون کو کفر پوی کری یا پیغمبرت وان پی هاتین و جامعه او اپوی عذاب تبرن یا او همی اجبن برین و پشتیوان مملتک دی دا. فلما أحسوا بأسنا إذا هم منها يركضون. و جدم وان زوردار دیتی عذاب ما یا دجوار اب سر وان دهات وان سر پشکی توی دیتین او ابغار اجگند خوروین. لا تركضوا وارجعوا إلى ما أترفتم فيه ومساكنكم لعلكم تسألون. هنگی گازیه کلوان هات راهلان نرون اب زفرنا وان خوشو نعمتت هنت داش دنیا خو یا خاپینوک و بزفرنا آواهیت خو بلکی پسیارت تشتکیش دنیا هوا اج هوا بیتا کرن و فترانه یکبو اپوان هاتیه کرن. قالوا يا ويلنا إنا كنا ظالمين. اجبلی اعتراف بتاوانه وان چو گوت نبون وان گوت وی بوته چونما اپراستی ما بکفر خو زورداری الخو کر. فما زالت تلك دعواهم حتى جعلناهم حصيدا خامدين. بجاو گوتنا وان یوان نفرین پیل خو کری هر السر ازمان وان بو وان او دوبارت کر حتى ما او كرينا وكي چاندية كي هاتية دورين يتهشكو بجين. وما خلقنا السماء والأرض وما بينهما لاعبين. ومع اسمان عرض وتشتت نفبرا وانداش قسطا نافراندينا بلكي ما اجبر هندي او افراندينا دا هوا جلي مروفا چهجت نمينن وداهين وجهكي بخوجه بگرن و بزانن او افهمی آفراندی چتشت وکی وینینن وش بلیوی پرستن بو کسی چنابت. لو أردنا أن نتخذ لهوا لاتخذناه من لدنا إن كنا فاعلين. اگر مفیا با کوتشتکی پیو مجیل ببین وکی کری و جنه ام بخو بدانین ام داوی چنده بخو اجنک خو گیرین نشنک هوا ما او چنده نکریه چونکی نابت ما کریان جن هبت. بل نقذف بالحق على الباطل فيدمغه فإذا هو زاهق ولكم الويل مما تصفون. بلکی ام حقی اشکرات که اینو تهاوین نحقیه و جاو پی پیچت بتو ادچتو نامینت و عذاب الاخرت بو هوا گلی بط پاریسا هیا اجبروی سالو خط نهجی یه هوا بو خدای خدانایی. وله من في السماوات والأرض
ومن عنده لا يستكبرون عن عبادته ولا يستحسرون. وهر تشتكي العسمان و عردية خدية و ملياكتت نزيكي وي خوش پارستنا وي مزنتر لنا كان و نواستين في جاچوا ادبت عبدكي وي يان چكريكي وي ببت الشريك بوي. يسبحون الليل والنهار لا يفترون. او هردم نفيجي و ذكر خدت كان ان او لوازد بن و نشرت بن. أم اتخذوا آلهة من الأرض هم ينشرون. چاوا بو بطپاريسا چید بتن او هندك خداوندت بزار يتكونشن مريا زندي بكن اجعردي بخو بدانن. لو كان فيهما آلهة إلا الله لفسدتا فسبحان الله رب العرش عما يصفون. اگر العرض و عسمانیش بلی خوده هندک خداوند هبان کاروان پریو ببن ریک خستنوان دا تیک چد و جای پیروز بد خوده خدای عرشی و ی پاک بد شویتش تی کافر ات در حقاوی داد بیجن اجدره و ببختی و کیماسیا. لا يسأل عما يفعل وهم يسألون. اج نشانت هندت گهینن کو او بتن خدان آفراندن و پرستنه یا او ی پسیاروی تشتی اجوینا ایتا کرن یا اتناف بنیت خدا ادکت و همی چکریتوی پسیار جت ایتا کرن. أم اتخذوا من دونه آلهة قل هاتوا برهانكم هذا ذكر من معي وذكر من قبلي بل أكثرهم لا يعلمون الحق فهم معرضون. اریوانش بلی خوده هندک خداوند بخو گرتین مفایو زیان بگهینن و جین و مرنه بدن تو بجوان کان دلیل و هجتا خوبینن کو اوید هوا بخو داناین خودینه پانه ند قرآن دا و ند کتابت بره دا دلیل کل سروینینه وش بلی نزانین و چاف لیکرنه اجبر تشتک دیوان شرک نکریه و او پشت دن حقیه و باوریه پیناینن. وما أرسلنا من قبلك من رسول إلا نوحي إليه أنه لا إله إلا أنا فاعبدون. وما بريتاي پیغمبرك نهنارتيا اگر ما وحي بفر نكربت كش خود پیوتر چو خدای بحق نينن و جاهینش دل پرستناوی بتنه بکن. وقالوا اتخذ الرحمن ولدا سبحانه بل عباد مكرمون. و بطپارسا گوت خدای رحمان زاروک هنه دمیوانش درو گوتی فرشته کچت خودینه خود جوی چنده ی پاک بد چونکی فرشته بنیت خوده یت نزیکن. لا يسبقونه بالقول وهم بأمره يعملون. و او اجبلی گهداری وان باش تشتکی خود فرمان وان پی نکرینا بیجن و حتی او دستیری ندت وان او کارکی ناکن. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يشفعون إلا لمن ارتضى وهم من خشيته مشفقون. و کارک اجکار ملیاکتا چهاد بتکرن یا نه نینه اگر خود پی نزاند و لسروان نهج مرد و او مهدر بو اکیناکن او تینا بتی خود رازی بد کو او مهدر بو بکن و او جترسا خود دا الخود هشیارن و جب پشت راست نابن. ومن يقل منهم إني إله
فذلك نجزيه جهنم كذلك نجزي الظالمين. وهرچی فریشته بجت او خدایا جزایوی جهنمه وکی وی جزای امد دین هر زوردار و بط پریسکی هبت. أولم ير الذين كفروا أن السماوات والأرض كانتا رتقا ففتقناهما وجعلنا من الماء كل شيء حي أفلا يؤمنون. ارما او کافرت ها نزانن کو عسمان و عرد اد پیگ و بون و چناف بر اتناف برا واندا نبون نه چوبارانش عسمانی تاد و نه چشین کاتیل عردی شیند بو اینا مبشیانا خو هر دو جگ وکرن و مبارانش عسمانی اینا خاره و شین کاتیش عردی اینا داره و هر تشتکی زندی مش آوه چکر. ارما اف کافره اجبروی تشتی او تبینن باورینا اینن و پرستنا خود بتنه ناکن. وجعلنا في الأرض رواسي أن تميد بهم وجعلنا فيها فجاجا سبلا لعلهم يهتدون. وما هندك جيال عردي دانان دا او مكم ببتو نهجيت وما هندك ريكت برفره لچيكرن دا خلق بريكا جيارا خوب كفن وتوحيد خداي خوب كان. وجعلنا السماء سقفا محفوظا وهم عن آياتها معرضون. ومع اسمان بو عردي كربان چستين وي رانا گرن وهوية پارستيا و ناكفت والشيطان تنا بورن وكافرش ورگرتنا عبرت جنيشانت عسماني الروجو هاي وستيرا اد بآگهن هزرا خطدانا كان. وهو الذي خلق الليل والنهار والشمس والقمر كل في فلك يسبحون. وخدايا يشف داي دا خلق لي وحوين وروش داي دا خلق كاري بو جيارا خطدا بكن ويروش كرا نشان بو روجه وهي فكرة نشان بو شوه وهر ایک جوان ریکک بو هيا تداد چتو جدر ناكفت. وما جعلنا لبشر من قبلك الخلد أفإن مت فهم الخالدون. وما بريتا اي پیغمبر مانا هر و هر ات دنیای دا نداید چمروفا اره جا اگر تو مری او دخوازن پشتی تا نمرن او نابت و اف آیتا دلیل کو خدر صلاف لبن یمری چنکی او جمروفا. كل نفس ذائقة الموت ونبلوكم بالشر والخير فتنة وإلينا ترجعون. هر نفسك هاي اگر چند ات دنیای دا بمینت جی ده طامکت مرنه و هما هبونا وی ات جینه دا بوهنده دا او اب فرمانا گوهرینا حالی بیت جرباندن پاشی زورینا دیماهی بو حساب و جزادانه بونک خود بتنه. وَإِذَا رَآكَ الَّذِينَ كَفَرُوا إِن يَتَّخِذُونَكَ إِلَّا هُزُوًا أَهَذَا الَّذِي يَذْكُرُ آلِهَتَكُمْ وَهُمْ بِذِكْرِ الرَّحْمَنِ هُمْ كَافِرُونَ. و اگر کافراتو دیتی ای پیغمبر او تا بخود کنه پیت رانکو اشارتا ات دنتا و هندکت بیجنه هندکا اری اف ظلامه یا گوتنت سقط ات بیشتا خداوندت هوا و وان کفر بخدای رحمان و قنجیت وی کر و باوری اپوی نه اینا یاوی اینا یخاره اج قرآن و هدایته. خلق الإنسان من عجل سأريكم آياتي فلا تستعجلون. مروف لسلزوکی هاتی آفراندن او لزی ادت تشتادت کت
وحست كت تشت زيچه ببن وقريشيا لزت هاتنا عذاب داد كر ودقوت بوچي او ابسر منائت اینا خود اوش هنده ترساندن که او دوی عذاب نشواندت یا او لزیلت کن و جبل او لزیل نکن ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين و کافر بو ترانه پیکرن و لذکرن هاتنا عذاب داد بجن ای محمد او تشت تو گفا پلمت کی کنگی دیت اگر تو دی کفتیت خود رازدگونه لو يعلم الذين كفروا حين لا يكفون عن وجوههم النار ولا عن ظهورهم ولا هم ينصرون اگر اف کافر بزانن دی چپ سری وان ایت دمی او نشن آگیری اجبر و پشتت خوب بدن پاش و او کسی نابینن پشتوانی آوان بکت اول سر کفر خونت من و لذت هاتنا عذاب دانت کر بل تأتيهم بغتة فتبهتهم فلا يستطيعون ردها ولا هم ينظرون و قیامتش نشکه که و دی بسروان دایت و جاو هنگی دی حیبتی بن و گلک دی ترسن و او نشن عذابش خوباش و ببن و دلیوجی بو نایت دان کو او عذر خو و خازن ولقد استهزئ برسل من قبلك فحاق بالذين سخروا منهم ما كانوا به يستهزئون و براستی بریتا ترانا اب هندک پیغمبره هات بونه کرن این او عذاب اب سر ترانا کرا دهات یوان یاری و ترانه بخوبت کرن قل من يكلؤكم بالليل والنهار من الرحمن بل هم عن ذكر ربهم معرضون تو ای پیغمبر به جوانیت لزل عذابت کن کسنین بشوه و روژه دمهینت نوستی و هشیار هواش عذابا خدای پردلوان بپارزت اگر بسر هوا دهات بلکه اوش قرآن و بیر اینانا خدای خو ادبه آگه و مجیلن ام لهم آلهة تمنعهم من دوننا لا يستطيعون نصر أنفسهم ولا هم منا يصحبون اریوان هندک خداوند هنه وانش عذابا ما بپارزن هندی خداوندت وانا نشن خوب سر بخن و جا چوا دشن وان بسر اخن و اوش ما نائن پارستن بل متعنا هؤلاء وآباءهم حتى طال عليهم العمر أفلا يرون أنا نأتي الأرض ننقصها من أطرافها أفهم الغالبون اپراستی کافر و بابتوان اپهنده هاتن خاپاندن که او دمکی هات بونه پاش وهلان دموان خودیتی خودان مال و عیال و جی دریج و جاول سر کفر خمان و انهزر کر او نائن عذاب دان و براستی اوش ربازا یتبورین به آگه ببون و هندی خودیا عردیش رخا و کیمت کت اپوی عذابه یا اوش همی لایا و ابسر بود پاره سادات اینت اری و جما کافرت مکه هدیشن اش بن شیانا خود درکون و المرن آصبن قل إنما أنذركم بالوحي ولا يسمع الصم الدعاء إذا ما ينذرون تو ای پیغمبر به جوان ایت تو بهاتیه هنارتن هما پوی وحیشنک خود بومنهاتی کو قرآن از هوا ده ترسینم بله کافره بدرستی گهل و گازی نابت یا بوانت ایتا آراسته کرن دم اوت اینا ترساندن و
اتفجا أو مفاي بخو جنابينن. ولئن مستهم نفحة من عذاب ربك ليقولن يا ويلنا إنا كنا ظالمين. و اگر بارکش عذاب خود گهشته با کافرا او دازانن کان دیماهیا کفروان چیه و برانبر وی چنده او نفرین الخود کن کتب چن اجبر زورداری وان الخکری کو پرستنا هندک دیش بلی خود کری. ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين. و خود ترازیا بدادی بو حساب الرجا قیامت تدانت او زورداری نلوان و نل کس دینا کت اگر خو هندی دندکه که جی خدانی باشیان خرابی کربت ده حساباوی بو ایت دان و خود بسا کو کریارت بنیت خو ابهج میرت و جزای وان سرا بدت. ولقد آتينا موسى وهارون الفرقان وضياء وذكرا للمتقين. و براستی مهجت و سرکفتن السر دجمنی دابو موسى و هارونی و کتابک کو توراتا محقی و نحقی پیشک جدا کر و اوروناهیک بو تقوادار پی ادهاتن السره. الذين يخشون ربهم بالغيب وهم من الساعة مشفقون. او تقوادار يدكش عذاب خود اد ترسن و دم قيامت راتبت او اجروجا حساب اد ترسن. وهذا ذكر مبارك أنزلناه أفأنتم له منكرون. و في قرآن يا خود بو پیغمبر خو محمد صلاف لبن هنارتي بیر اینانه که بوی بیرا خوب بینتوه و کاریب فرمانتوی بکت خیراوی گلکه و مفایوی یه مزنه اریوی جاهین کافری پیتکن و او هنده آشکرایه. ولقد آتينا إبراهيم رشده من قبل وكنا به عالمين. و براستی ما ابراهیم ابوی هدایت اینا بو سره یاوی بری موسی و هارونی بری خلکی اتدایه و مدزانی کو او خدا نوی چنده. إذ قال لأبيه وقومه ما هذه التماثيل التي أنتم لها عاكفون. دمیوی گوتیا باب خو ملت خو اوه چه سانه من هوا چکرین و هین السر پرستنوان ماینه. قالوا وجدنا آباءنا لها عابدين. وان گوت ما بابت خو دیتینه پرستنوانت کر و همجی چافله کرنوان ادوه چنده داد کین. قال لقد كنتم أنتم وآباؤكم في ضلال مبين. ابراهیمی گوتوان اپراستیهین و بابت هوا ابوه پرستناهیم بو صنمات کن اد برزبونه کش حقیه آشکرا دا بوینه. قالوا أجئتنا بالحق أم أنت من اللاعبين. وان گوت اری اف گوتنا تو بو ما پیهاتی حقی و مجدیه یانجی تو بوه گوتنا خو وکی وی یاریت کت. قال بل ربكم رب السماوات والأرض الذي فطرهن وأنا على ذلكم من الشاهدين. ابراهیمی صلاف لبن گوتوان خدای هوا ی ازبر هوا اد دم پرستناوی خدای عصمان و عردیه او
او افراندين واز السروي چند اج شاهدانم. وتالله لأكيدن أصنامكم بعد أن تولوا مدبرين. واز بخودي كما از دي صنامت هوشكينم پشتهين ادچنو پشت ادداني. فجعلهم جذاذا إلا كبيرا لهم لعلهم إليه يرجعون. اینا ابراهیمی صنم شکاندن و پرت کرن و وی صنم مزن هیلا دا ملتی وی لب زفرن و پسیار جبکن و جدالاوازی و بیزاری آوان بو ملتی وی دیار ببت و هجتک بوی السروان پیدا ببت. قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين. و ملتی وی زفرین وان صنمت خوش کستی و رزیل دیتن اینا هندک جوان پسیارش هندکا کر که اود گل خداوندت مکریه هندی او یزور داره. قالوا سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم. اوید گوهل ابراهیمی بوی دموی سیند خاری کود صنمش کند گوتن ما گوهل بوی خورتد بجن ابراهیم بحث صنم. قالوا فأتوا به على أعين الناس لعلهم يشهدون. مظنت وان گوت پادهین ابراهیمی البرچاوت مروفا بینن داو شهدهی لسر اعتراف. قالوا أأنت فعلت هذا بآلهتنا يا إبراهيم. وان ابراهیم اینو پسیار جکر ارتوی ایتا خداوندت مشکاندین. قال بل فعله كبيرهم هذا فاسألوهم إن كانوا ينطقون. و تشت ابراهیمی دویاش دیار کرنا به عقلی آوان چه بو؟ اینا ابراهیمی بو دیار کرنا به عقلی آوان گوت نخیر یا اوشکاندین افسانم مزنه و جهین پسیارا خداوندت خوب بکن اگر او باخون یان وان برسوک هبت. فرجعوا إلى أنفسهم فقالوا إنكم أنتم الظالمون. اینا مسئله کفت لپت وان و سرداچون وان بوان اشکرا بو چاو او پرستن وانت کن و او بیزارن او نتشن خرابیش خو پاش و ببن و نتشن برسوا پسیار کر خو بدن وان اعتراف بزورداری و شرکه. ثم نكسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون. پاشی پشتی او هاتین راوستاندن هرزی هفرکیوان زفریوه و او النحقی و گریان وان برانبر ابراهیمی او هجت بخو گرد یا کدبت هجت السروان وان قال أفتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا ولا يضركم. ابراهیمی گوت چواهین پرستناوان صنمات کن یت اگر پرستناوان هاتا کرن او چم فینا گهینن. أف لكم ولما تعبدون من دون الله أفلا تعقلون. نهیم بن و ناو صنمت هین جبلی خودت پرسن اری ماهین بعقل ناکون و نظانن چکارکی کریتا هین السر. قالوا حرقوه وانصروا آلهتكم إن كنتم فاعلين. دم هجت وان پیچ بوی و حقی اشکرا بوی وان دست هاوتا حکم و دست حالات خو.
قلنا يا نار كوني بردا وسلاما على إبراهيم. و جا خود پیغمبر خوب سر اخست و گوت آگیری بو ابراهیمی صار ببا و ببا تناهی. وأرادوا به كيدا فجعلناهم الأخسرين. وی ملتی تی چون بو ابراهیمی ویا اینا خود فند و فیلاوان خراب کر و او کرنایت نظم و شکستی. ونجيناه ولوطا إلى الأرض التي باركنا فيها للعالمين. وما ابراهیم و لوط او باوری پی اینای اج عراق رزگار کرن وما بروان دا عرد شامه یما برکت هاوتیه اب مشکرن خیر و خیرات الویره و پتریا پیغمبر آجی صلاف لبن الویره. ووهبنا له إسحاق ويعقوب نافلة وكلا جعلنا صالحين. و خود قنجید گل ابراهیمی کر و کروی اسحاق دای دموی دعا کری و بو زیدتر ویش اسحاق جی یعقوب دای و خود هر ایک جوان کر امرو که چاک و گهدار بوی. وجعلناهم أئمة يهدون بأمرنا وأوحينا إليهم فعل الخيرات وإقام الصلاة وإيتاء الزكاة وكانوا لنا عابدين. وما ابراهیم و اسحاق و یعقوب بومرووا کرنا جه چاوله کرنه او اب آنهیا خود بر خلکیت دنا پرستن و گهداریا خود وما وحی بوان هنارد کو باشیا بکن و کاری شریعت پیغمبرا بکن و به درستی بکرنا نویج رابن و زکات بدن اینوان پیگیری پوی چنده کر. ولوطا آتيناه حكما وعلما ونجيناه من القرية التي كانت تعمل الخبائث إنهم كانوا قوم سوء فاسقين. وما پیغمبرینی و حکمداریت نافبر هفرکا دا و زانینا فرمان و دین خود دا لوطی و معو اش گند صدوم یکو خلکی و کارت پیست کرن. و ادخلناه فی رحمتنا انه من الصالحین. و خود قنجیل سروی تمام کرو او کرت دلووانی خدا کو او اجوی رزگار کری بسر ملتوی هاتی چونکی او جوان بو ید گهداری خود کری. ونوحا إذ نادى من قبل فاستجبنا له فنجيناه وأهله من الكرب العظيم. و تو ای پیغمبر بحث نوحی بکا دموی بریتا و بری ابراهیم و لوطی گازی خدای خود کری اینا آمد برسوا گازی و هاتین و معو امروفتوی اجتانگاوی مزن رزگار کرن. ونصرناه من القوم الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوم سوء فأغرقناهم أجمعين. وما او اجفندو فيلاوي ملتي پارست يدرو ابوان آيات مكري يتراست گويا نوحي اشكرا كري هندي او بون او خدانت خرابيه بون
لو ما أوهمي أبلهي خندقاندن. وداود وسليمان إذ يحكمان في الحرث إذ نفشت فيه غنم القوم وكنا لحكمهم شاهدين. و تو أي پیغمبر بحث پیغمبر خود داودی و کروی سلیمانی بکه. دموان حکم اتوی مسئله دا کری یا دو هفرکا اینا یا نکوان. پازه ایک جوان اب شو چوبو نف بیستان یدی و خراب کربو. اینا داودی حکم کر کو پاس بو خدان بیستانی بت برانبر مالوی ی خراب بوی. چنکی بهای هر دوا هندی ایک بو. و هم بو حکم وان شاهد بوین. و چل برما ی برزنه بو. ففهمناها سليمان وكلا آتينا حكما وعلما وسخرنا مع داود الجبال يسبحن والطير وكنا فاعلين. اینا ما سلیمان تی گهاند کو مصلحتا هر دولایا ادگل دادی بجه بیند. و جاوی حکم کر کو خدان پازی بیستان یدی درست بکت اولوی دم او بیستانی چید کت پازوی النک خدان بیستانی بد دام فای بخو اج شیر و هریاوی ببیند. پاشی پاس بو خدان خوب زفرتوه و بیستان بو خدان خو چنکی بهای وان هندی اکه و هر دوا داودی و سلیمانی ما حکم و زانین دایه و ممنت الداودی کر کوچیا و طیرا ادگلوی تسبیح خودت کر و ام بوین ما او چنده کری. وعلمناه صنعة لبوس لكم لتحصنكم من بأسكم فهل أنتم شاكرون. و خود اب تایبتی داود فیری چیکرنا کمزریت خلق کر. کولش اب صاناهیت نافدا بلفت. دا او کمزری شرکرا اجدر بت چکی پارزت. اره و جاهین ده شکر خوده کن سراوی قنجاوی ادرکا بنی خداودی را الهوا کری. ولسليمان الريح عاصفة تجري بأمره إلى الأرض التي باركنا فيها وكنا بكل شيء عالمين. وما باب سليماني بندست كر خوش ادهات و او اویت گلوی ادگل خود برن او با اب فرمانوی ادچو عرد بیت المقدس الشامه یکم برکت خستیه و براستی زانینا مدور الهمی تشتا گرتیه. ومن الشياطين من يغوصون له ويعملون عملا دون ذلك وكنا لهم حافظين. وما اج الشيطان هندك شيطان بندستي سليماني كربون وان او كاربويت كرن يتكسدي اجبلي وان ندشيا بكت و جاو اد چونت بن دریای دا و در و گوهر بویجه اد اینانه داره وان او کار بوی اد کر یویجه خواسته با وان نتشیاد تشتکی دا به امریاوی بکن خود اپهز و شیان خو او بوی پاراستن. وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين. وتبحث بنيما أيوبي بك دم ما نخوشيك مزن داي وما مالو عيالي وي جستاندي إناوي صبر كشا وبخب خير حساب كر وي غازي خداي خو كر كو نخوشيا گهشتيا من و توش همی دلووانتری دی جاتوی اجسر من لاده. فاستجبنا له فكشفنا ما به من ضر
وآتيناه أهله ومثلهم معهم رحمة من عندنا وذكرى للعابدين. اینا ام ادبر سوا گازیاوی هاتین و من خوشی اج سروی را کر و دو جارکی هندی مال و عیالوی مدای اف چندش دلووانی خو مد گلوی کر و دا او ببتا جه چافلی کرنه بو هر کسا که صبره السر نخوشی بکشت و هیویا دلووانی خدای خو بکت و پرستناوی بکت. وإسماعيل وإدريس وذا الكفل كل من الصابرين. و تو بحث اسماعیل و ادریس و ذو الكفلی بکا او همی اج صبر کشابون. وأدخلناهم في رحمتنا إنهم من الصالحين. وما او کرنا ات دلووانی خدا هندی اون او جوان بون یتجسر و ات دل دا اد چاک و گهداری خود اد امر و فرمانتوی دا کرین. وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. و تو بحث سرهاتی خدا نه نهنگی بکا کو یونس کر متایا خدا او بملت وی هنارتبو و جاوی گازیا خو گهان دوان بلوان باوری پینا ایناوی جوان پا عذاب داوان بل او الخونه زفرین وی صبر السروان نکشا وکی خود فرمان لیکری و او پا عجزی و شنافوان در کفت و سنگوی اجنه گهداری آوان یه تنگ بو وی هزر کر کو خود الوی ناگرد و لسر ناکت برطنگی اینا خود بگرتن و برطنگی دجوار بلا اینا سری و تدریای دا نهنگی او داعی را و جاوی اد طاریا شوه و دریای و ذک نهنگی دا اب توبه کرن و گازی خدای خوکر و اعتراف بزورداری خوکر کوی صبر السر ملت خو نکشای و گوتشتا پیوتر چو خدایت حق نینن پاکی بوتبت هندی از بوم ازش زوردارا بوم. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. اینا امد برسوا دعایا وی هاتین و ما او اجوین خوشیا دجوار رزگار کر و به ویرنگی ام خودان باورت رزدگو رزگارت کین. وزكريا إذ نادى ربه رب لا تذرني فردا وأنت خير الوارثين. و تو بحث سرهاتیا زکریای بکا دمیوی گازی خدای خوکری کو دونده بدته پشتی او پیر بویو گوتی خدای من تو من نهیل ایکانو بدونده تو میراد گیرکی بده من کو پشتی منت نف مرو وادا بکار دینی را ببت و تو چیترین وانی یتمینن و تو چیترین وانی یتبباشی میراد گیریا من ادکن. فاستجبنا له ووهبنا له يحيى وأصلحنا له زوجه إنهم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين. اینا امد برسوا دعایا وی هاتین و دسر پیراتیا وی را مکروی یحیا دایه و مجنکاوی ولی کر بکر بچیک بونه بیت هندی او بون اوان لز ادهمی باشی یادات کر وان دعا اجمد کر و دل خود بروی یال نکمه هی و عذاب آمد ترسیان و اوان خوب ما ادشکاند.
والتي أحصنت فرجها فنفخنا فيها من روحنا وجعلناها وابنها آية للعالمين. و تو ای پیغمبر بحث سرهاتیا مریم کچا عمرانی بکه او نامیسا خوش حرامی پارستی و دهمی جیانا خدا چه کریتی نکرین اینا خود جبریل صلاف لبن هنارتا نکوی و وی پفکره بریکا کراسه وی و پوی پفکرن خود عیسی صلاف لبن آفراند و جاو بیکو و ظلام هبت اپوی گرام بو و جابوی چنده او کره و بون نشانک السر شیانا خوده و عبرتك بمروفا حتى رجا قيامته. إن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاعبدون. اف پیغمبر همی دین وان ایک دین بو و اسلام خوب دست و بردانه بو خوده و کرنا عبادتی بوی بتنه و خدای مزن او خدای خلکی همیه و جاهین گلی مروفا پرستناوی ابتنه بکن. وتقطعوا أمرهم بينهم كل إلينا راجعون. بله او ادگل پیغمبرت خوب هفرکی چون و گلکش دی کفتیت وان پیغمبرا ات دینی دا جک جدا بون و بونه پارتو دستک و جوان عبادت مروفا و دلچونا کر و او همی دی زفرنا نکمه و حسیبت گلوان سرا کریارت وان دی ایتا کرن. فمن يعمل من الصالحات وهو مؤمن فلا كفران لسعيه وإنا له كاتبون. بجهچیه پیگیریه اپ باوری اینان اب خوده و پیغمبری وی بکت وجبر گهداری و پرستنا خوده وی کار چاک بکت یه ادشیانا وی دابت اوی کار وی نائت و شارتن و خیراوی برزنابت و وی کار وی کری او ده کتاب خدا ده بینت روژا پشتی مرن راد بتفا. وحرام على قرية أهلكناها أنهم لا يرجعون. و نابد بو خلکی گندکی مجبر گناه و زورداری وان او تبرین کو بری قیامت جارا کدی بزفرن دنیای و دا اول بیرا خوبین و یوان تخسیری تدا کری. حتى إذا فتحت يأجوج ومأجوج وهم من كل حدب ينسلون. لجا اگر آفبندا یا جوج و ماجوجا هاتا وکرن و او اجلایت عردی ید بلند و هاتن و پلز الهمی کنارت عردی بلاف بون. واقترب الوعد الحق فإذا هي شاخصة أبصار الذين كفروا يا ويلنا قد كنا في غفلة من هذا بل كنا ظالمين. او رجا قیامت نزیک بو و ترس و صحمه و اشکرا بو هنگی چاوید کافرش ترسا دا دید وکیری بنو نزیکا نلفلفن او نفرین بتی چون الخود کن و دبیجن نمان بو مبت اپراستی ام اجوی روژه ادبی آگه بوین و مخوبو آماده نکر بو و بوی چنده امت زوردار بوین. إنكم وما تعبدون من دون الله حصب جهنم أنتم لها واردون. هندیهینن گلی کافرا و او تشتهینش بلی خود پرستن بود کن اج صنما و هر ایکی رازی بد کوهین پرستن بو بکن اج مروف و اجنا هم بزوتت جهنمنا هینو او ده چنوی آگیری. لو كان هؤلاء آلهة
ما وردوها وكل فيها خالدون. اگر اویتها ایت هوش بلی خود پرستن بو کری هندک خداوندت هجای پرستن بان او دگل هوانت هاتنت آگیر جهنم دا ای یلی بود پرسا او همی ایت پرستوان و ایت پرستن بو هاتیه کرن هر و هر ات آگیر جهنم دا دمینن. لهم فيها زفير وهم فيها لا يسمعون. وأفان يتئن عذاب دان هندك نخوشي هنا اجدنگ بهن هلكشان وان اشكرات بن وان اد آگری دا اجبر نخوشي عذاب گوهل چتشتانابت. إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون. هندي اون يتخوشيا باش اشنك ما بوري و گهشتيه چنكي تظانينا مدى هبويا و اوش خلق بحشتنا اوش آگري اتدير كرينا نا او اد چنته دا و نانيزيكي ويدبن. لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون. اوان گوهل دنگ آگره و دنگ صوتنا لشات دانابت چونکی او یت مالت خدا البحشته و اولویره یت نافوان تشتادا یه دلوان ادچته اجخوشیت و او هر دلمینن. لا يحزنهم الفزع الأكبر وتتلقاهم الملائكة هذا يومكم الذي كنتم توعدون. الرجا قيامت الصهما مظن والناطر سينت بلكي فريشتا مزجينية اتدانوان افا الرجا هوايا يا جوان اب قدر قيمتي وخيرا مظنش خودت دا بو هواهات يدان. يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين. رجام عسماني وسط بيچين وكي برپر ابوي تشتيوا يتدا هاتيا نويسين اد ايتا بيچان واموي رجي خلقي ابوي رنگيرات كينوا يما جارائكي او بي اجدي كتوان داين اوها او سوزا خديا يا دهر ايت مبحقي سوز بيدايا هندي امين هر دم اموي دكين يا ام سوزي بيداين. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. وبراستي پشتی ما اد لوح پارستی دا نویسی متوان کتابا جدا نویسی یتهاتی نخاره که هندی عرده او بنیت خودیت چاک میرادگیریاوی ادکن یت کو کاری اپویت کن یا فرمان پلوان هاتیه کرن و خوشویت دن پاش یا او جهاتین پاش و برن که امت محمد یا صلاف لبن. إن في هذا لبلاغا لقوم عابدين. هندي أفايا يات إتا خاندن أج الشيرتا عبرتك بوي ملت پرستنا خود دكان أبوي رنگوي بوان داناي وأوي برازي. وما أرسلناك إلا رحمة للعالمين. وهمامتو أي پیغمبر يهنارتي دلووانيك بو همي مروفا وجا هدشي باوريه ابتبينت او ده كيف خوش و رزگار بت و يه باوريه نئينت ده خسارت و شرمزار بت. قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد فهل أنتم مسلمون. تبيجا او ابو من ابو وحي هاتي و اسبي هاتي مهنارتن اويا هندي الله خداي هويا
یا او بتنه هجای پرستنه و جاین خود تسلیمی وی بکن و پرستناوی بکن. فإن تولوا فقل آذنتكم على سواء وإن أدري أقريب أم بعيد ما توعدون. بجا اگر وان پشت دا اسلام تو بجوان اسود گهین ما هوا همیا یا خود بوحی بو من هنارتی بجا ازوهین ات الظانین دا وکی اکین و از پشتی و چند نظانم کانو عذاب جوان بو هوا پیهات یدان کنگی دب سر هوایت. إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون. اندی خودیا ات ظانت هینچو گوتنا اشکرات کن و هینچه ات دل خدا ود شیرن و او دی سراوی چند حسابت گل هواکت. وإن أدري لعله فتنة لكم ومتاع إلى حين. واس نظانم بلکی اگرا پاش و هیلانا و عذاباهین لزیلت کن جرباندنک بد بو هوا داهین پتر پی ادسر دا بچن و داهین حتی دمکی خوشیت دنیای دا ببن داهین پتر کافر ببن و پاشی دا عذاب هوا مزنتر لبید. قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون. پیغمبری صلاف لبن گوت خدای من تو اب حکمک حق حکمیت نافبرا مو ملت ما یدرو پیکر دا بکه و امهاری کاریش خدای خوی پردلووانت خازین ات در حقاوی تشتیدا یهین گلی کافرت بیجن اج شرک و درو ببختیا.